سائين ڳجهار ته سر عمر ماروي. هاڻي ڦوڳ جو ڳالهائڻ آ عمر بادشاهه سان. جڏهن ڦوڳ آيو عمر بادشاهه کي اچي ٻڌائين ته ماروي نالي سهڻي ڇوڪري آ پر ايڏي حسن جي بس سهڻي آ جو ڇا توکي ٻڌايان، تنهنجي لائق آ، بس وارو ڪري کڻيس شادي ڪريس. پوء عمر بادشاهه کي هاڻي ڦوڳ هدايت ٿو ڪري، چئيس ٿو ته نرنا ذات هجي بهتر آ، ماڻهن جي نالن کان بچو ته ڀلو آ. نرنا ذات هجي بهتر آ، ماڻهن جي نالن کان بچو ته ڀلو آ. نرنا آهي آقا، ذات جان خاصخيلي، نالو آهي نظر. هاڻي پيو عمر بادشاهه کي ڦوڳ سمجهائي ته نرنا ذات هجي بهتر آ، ماڻهن جي نالن کان بچو ته ڀلو آ. چيائين آقا، ڦوڳ جو ڳالهائڻ، چئيس ٿو ته آقا خاص اڪيلي هجي ته بهتر آ، ماڻهن جي نظرن کان بچو ته ڀلو آ. آقا خاص اڪيلي هجي ته بهتر آ، ماڻهن جي نظرن کان بچو ته ڀلو آ. هاڻي ڦوڳ پيو سمجهائي عمر بادشاهه کي ته چيائين عمر، جي اگر ماروي اڪيلي هجي ته کنيو اچجانس، باقي ماڻهو هجن يا گهڻو رش هجي ته نه کڻجانس ۽ ماڻهن جي نظرن کان بچجان. سر عمر ماروي سائين. وري ٻي ڳجهارت آهي سر عمر ماروي ۾ ٻي ڳجهارت. چي راند جو مٽي ڪاٺ جي ڪر، سدا اها ذات نه رهندي. راند جو مٽي ڪاٺ جي ڪر، سدا اها ذات نه رهندي. هاڻي هتي آهي مارول جي ڳالهائڻ، ماروي جي. جڏهن عمر بادشاهه مارويء کي کڻي اچي قيد ڪيو، اتي پيو ماروي چيس، ڏوراپو پيو ڏيس، چي عمر، راند جو مٽي ڪاٺ جي ڪر، سدا اها ذات نه رهندي. راند جو آهي ڏسڻ، مٽي آهي واري، ڪاٺ جي آهي اک، ذات جا آهن قائم خاني. چي ادا عمر، راند جو مٽي. چي ادا عمر، راند جو مٽي ڪاٺ جي ڪر، سدا اها ذات نه رهندي. چي ڏسڻ واري، راند جو آهي ڏسڻ، چي ڏسڻ واري اک ڪر، اها سدا قائم خاني نه رهندي. مٽي واري، ڪاٺ جي اک، ذات جان قائم خاني. چي ڏسڻ واري اک ڪر، اها سدا قائم خاني نه رهندي. چي ادا عمر، ڪجهه حيا شرم واري اک ڪر، مان تنهنجي ڀيڻ آهيان، سدا اها تنهنجي ڏاڍ مڙسي بادشاهي ڪانه رهندي، جو مون سان ته ڏاڍائي ڪندين، پر سدا اها تنهنجي قائمي خاني نه رهندي، سدا تون بادشاهه نه رهندين. مارول جو ڏوراپو آهي عمر بادشاهه کي. وري سين ٻي ڳجهارت آهي سر عمر ماروي. وري به مارول جو ڳالهائڻ آ عمر بادشاهه سان، ٽين ڳجهارت. ۽ جيڪي به دوست اسان جي يوٽيوب چينل تي نوان اچن ٿا ۽ وڊيو ڏسن ٿا، انهن کي عرض آ ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب لازمي ڪجو. اوهان دوستن جون وڏيون مهربانيون. مولا اوهان کي سلامت رکي. ڳجهارت ٿي چوي ته ٻولي نالو شهر تي، ذات تنهنجي نالن کي ڇا ڪيان. ٻولي نالو شهر تي، ذات تنهنجي نالن کي ڇا ڪيان. ٻولي آهي جيڪا، نالو آهي پيرون، شهر پڪو، ذات جا پلي نالو ميوو. ٻولي جيڪا، نالو پيرون، شهر پڪو، ذات جا پلي نالو ميوو. سر عمر ماروي. هاڻي مارول جو ڳالهائڻ آهي عمر بادشاهه سان. جڏهن نه عمر بادشاهه طعام کڻي آيو مارول وٽ ته هي تون کاء، طعام، ميوا، الائي ڇا ڇا اچي رکيائينس، پر مارول چيو ته مان هي ڪجهه به نه کائيندس. پوء اتي مارول جو ڳالهائڻ آهي عمر سان. ٻولي نالو شهر تي، ذات تنهنجي نالن کي ڇا ڪيان. چي جيڪا پيرون پڪن تي پلي، جيڪا پيرون پڪن تي پلي، تنهنجي ميون کي ڇا ڪيان. جيڪا پيرون پڪن تي پلي، تنهنجي ميون کي ڇا ڪيان. چي ادا عمر، جي آئون پيرون ئي پڪن تي پلي آهيان، تنهنجن ان ميون کي مان ڇا ڪندس، منهنجي ڪم جا ڪونهن، کڻي وڃ پنهنجا.